Vara Parxodres Podcast'te. گروک و آرکئولوژا انگلیز گرترود بل کو ج غربی با کشف هاتی شرقی سر ست سالا بیستان تسیل کا تام ل خط و خریطه عربان کریه. تی زانین کو د چیبونا حدود عراق، اردن و حتی یا عربستان السعودی دایجی پیچیا گرترود بل هیا. بری چیبونا وان حدودان دبیجن روکی گرترود بل دیسا بربر و دفتر و بماکینه خیا فوتوغرافان به چولو کربلایان کتیه و هورک داره کو شیخکی عربان لی راسته. سلام علیکم سلام خوش بیش وردا ودا شورت سر معنی گرا گرترود بل. شیخ عرب دبیجه یعنی نها معنی و گراته و وستاته چیه؟ دجخار هری لمالا خارونی رابی راکوی جوی حال پریشان نچیتره و چه بدسته که وکو سبا چه و ازیتی ددیخا جوابا گرترود بل لسر وان پرسان کن و کوره دبیجه مراقه تنه مراق به و مراقه گرترود بل لهلا شرقی کو کی ناس کریه او تیوی اتنیستین وان لدفتر و مکتوبان نویسینه. مثلا گرترود بل سر خدمتکار و فتح گوتیه به اصل خا ارمنیه. سر والی بیروت بکیر سامی پاشا گوتیه چرکزه. و مثلا لقونیا سبا بویرا بشغلن ارده بکولن 24 اشچی گرتنه کو گوتیه جوان 20 ترکن و چارجی کردن. لگور گوتنا تاریخچیان او دتای و معلومات گرترود بل اوین اشکره کرنه کو کی چه کسه جکی جان ملتیه پاشه پر کری انگلیزان هاتنه سر 100 سالا بیستان. مادم ورگایه از جی سر وی 100 سالا بیستو یکان قید بکم که. نگه کی من لرها یک لدیار بکر مراقا من لمابینا دیجله و فراته لعربان لکردان و لترکان راستم. ترک حکمدارین دم و دورانان کرد میرات و مالنکت و این زمانان عرب اهلی کیفین ابدی ابدان. Vara Parxodres Podcast'te. شاعر نویسکار فاطمه ساوجه سال 2012 وان چاقین پشتی قاوسا لسوریه دست بکر عسکرین سوریه جهیلین کردان وکشیان دا چابنرین خاین سر وان هیلان بنویسه دفتر و قلم خرا کرنه و جهیلا ستوکولم سویده بر خدای هرما حسکی. نوتین کو فاطمه ساوجه لهرمه ده نه ده رویان دا نویسینه بونه کتابا ناوه و روژنویسکا روژاوا برببن خطیوا. وشانخانه اوستا کتاب هماوی سالا او نوت هاتنه نویسین ده کاتگوریا کتابین لزگین دا درخستیه. تی بیرامن دما و کتابا فاطمه ساوجه نو در کتبو من جابک لخست بو لی دتاین کتاب جبیرامن چوبون. لوما سباتا 2026 سر روشا داویا سوریه من وکر جارکادن او خاند. دا وره بیرامن لورد دسپیک دا چه قومی چه نقومی. فاطمه ساوجه کو جه کردین جه ترکیه و ده سر ایراقی را در باسی هیلا سوریه بویه بری هر تشتی به گمرکین هر دو هیلین و کرد ایشیایه. لگوروی جبر کو لهر دو هیلان جی کنترول ده دست کردان دایه لازمه ده مابین هر دو هیلان دا قاپی گمرک تنبه و شینین هر دو هیلان سربست هرن ورن. لی او سربستی حتی نهاجی خیالت تنه خونا شاعرانه. فاطمه ساوجه بخاجی دا لهلا کردن ایراقی پروبلم چه نبه بناو و ناسنامه اکا سخته در باسی هلا سوریه بویه. سبا روشا داوی کردن سوریه جوان بپرسه فاطمه ساوجه به سیاستوانن وکی دکتر حمید دربندی، احمد سلیمان، سعود مله و الهام احمد را دانستاندن کرنه. الهام احمد وان سالان بناوی روناهیجی دهاتی ناس کرن. ده کتاب دا چند جران به وی ناوی هیا. فاطمه ساوجه خنجی شاعری و نویسکاری آخا ماموسته زمان کردیه و سببکا و سردانا ویا لهرما حسکی روشا درسانه.
لهلا عموده قامشلو دیرکا همکو و دربیسیه کی بکیجان کتابان چاوا به چه شکلی درسین به زمان کردی ده فاطمه ساوجی دغازه بعلمه. ده دسپیک دا سبا درسان ماموستین قامپا مخموره هاتنه دستک دانه کردین سوریه. بره ماموستین به حرفین آرامی عربی مزن بونه علماندنه حرفین لاتینی و وانجی پاشه بوان حرفان درس دانه زاروکان. کتابا زمان کردی یا انستیتویا کردی یا استانبولی بویه و فوتوکوپی نوی لمکتبان هاتنه بلا کرن. وی کتابه تاوی رازی بونه گازن جگجی چکریه. انستیتویا کردی یا استانبولی کتاب سبا کسین کردی نزانن و زمین نو دعلمن حاضر کریه. کردین سوریه زمین رند زانن تنه خاندن و نویسینا به حرفین لاتینی تنه. کتیه درسان درس تقیب کرنه فاطمه ساوجه. زاروکان تم دگوتنه معلم آنجی دگوتنه نه معلم. ماموسته. فاطمه ساوجه به ماموسته این دیرکا همگورا چویه سیرانکا لبر چمی دیجله ایجی. دما اتوبوس دبر اندیوری را درباس بویه ماموسته یان به چپکان سترانا اندیوری پایتخت گوتیه. مراقه حقه پرسیه فاطمه ساوجه گوتیه یا بو چه پایتخت او اندیور؟ بگوتنا ماموستیان به 100 سالا بیستان وقتا سوریه دبن حکمداری فرانسا دا بویه دیرکا همکو گند بویه و اندیور جی باجار. قیمقام فرانسی بخوا لاندیواره دمایه و باجار جی ور خاشگریه کو خلکه ایدی جرا گوتیه اندیور پایتخته. ج سباهان بشیاربونا بدنگ فیروزه حتی وخارنا چاین وکی دمس شیرین فاطمه ساوجه تیوی گلک مسئلیان بارک نوتین انترسان گرتنه سر کلتورا کردین سوریه و جی به پیوین عربی ین زمان وان کردان دا ناتوریلی لنوتین خارشاندیه. وان چاغان د جاوین کردین سوریه دا هم هیسو هیجانا سرکتنه دیتیه هم جی ترسو احتمالا کتنه. من پر دخواست کو از چابنرین وین سر کوبانی و افرینه جی بخونم. لی جبر شر لسوریه فرسند بدس فاطمه ساوجه نکتیه کو او هر وان باجاران. دما فاطمه ساوجه ج سوریه یا بشر ودگره سویدا بشر دکوه بر پیلا هیسین انترسان و دفتر خارا دبیجه و نها از دناوا هر دو جیهانان دا دو پارچمه. سوریه هینجی لافکتیه نوتین فاطمه ساوجه نوتین سالا 2012 دمینن حتی آخر زمانان. وارا پرخودرس پودکسته. سالین لیسیه د کتابین تستین زمان ترکی دا از جارجاران لرباعین عمر خیام راست دهاتم. رباعی کلمه اکا بعربیه کوکاوی اربعایا معنی چاره و شیرین به 4 خطان رابردکه. وان 4 خطین عمر خیام دوان دمان دا کو از هین نو بالغ دبوم پر تسیر لمن دکرن و سر مسئلین دین و زانینه از دبرم بر پرسین من نویری بو از جکسی بپرسم. مثلا د رباعی که خدا د 4 خط که خدا یعنی عمر خیام معالن دگو حتی نها کسی تشتک فهم نکر جه دنیای توجی سری خاپیرا موستینه و خواج خارا شرابه بکه کیف و زوق و صفای. پرانیا رباعین از د تستین زمان ترکی دا لی راست دهاتم بدری راهمی ایوب اغلو ترجمه کربو. زمان وی زیده زلال بو. سالین یونیورسیته من ایجار 4 خطین عمر خیام به کرمانجی به ترجمه کامران علی بدرخان خواندن. ده دبر میخانه را درباس بوم بهش و مست و من پیرک سرخوش دید مسین به دست. من جه پیر را گوت ما تو خود شرم نکی لو
گو کرم ji Xwedê ye de her şerabê vexalo. Dema min Ömer Xeyyam bi kurmancî dixwand min pir caran ew bîr dikir û min digot qey ez Kamran Alî Bedirxan dixwînim. Min digot qey ew çarxet çarxetên wî ne. Teorîsyenên tercümeyan heqekî didin vê hîsiyata min. Dibêjin însan di fotoğrafan da dibe yekî din û eserek jî gava tê tercümekirin dibe esereka din. Nola wê gotina meşhûr a Arthur Rimbaud ku digo ez yekî din e. Albert Manguel dibêje ji xandevanên bi Fransîzî dipeyivin wetrê kitabên Dostoyevskî Rûsan, ji xandevanên bi îngilîzî xeber didin wetrê jî kitabên Proustê Fransîzan li refên wan hene. Lê şaşin, ne kitabên wan nivîskaran, kitabên tercümanên wan nivîskaran li refên wan in. Bi vê fikrê Albert Manguel balê dikişîne ser kar û kedên tercümanan ku xandevan pir caran wan nabînin, nahesibînin. Şairê İngiliz Edward Fitzgerald sala 1858 rûbayiyên Ömer Xeyyam tercüme kirine û ji Frasers magazîn re şandine. Salek di ser ra derbas bûye lê deng ji Frasers magazîn derneketiye. Edward Fitzgerald rabûye bi pereyên xwe kitaba rûbayiyên Ömer Xeyyam derxistiye. Lê kitab nehatiye firotan, ketiye refên kitabên erzan. Dûra hinek şairên dinên li wê kitabê rast hatine ser gotine şaheserek e û îtîbar li kitabê qesidiye. Ömer Xeyyam şairê şerqî, şairê sedsala 12 Edward Fitzgerald şairê Xerbî, şairê sedsala 19 îro sedsala 21 ku şor mesele dibe rûbayî bi hevdûra tên bîra xandevanên İngiliz. Bo İngilizan wisa ye. Wek ku şairê wan rûbayiyan şairekî navdirêjî nav Ömer Xeyyam Edward Fitzgerald be. Sala 2022yan şevekê li Diyarbekir li mala mina nêzî Cahit Sıtkı Tarancı sokakê min şîreka Cahit Sıtkı Tarancı şîreka ez pir jê hez dikim ji orijinala wê ya bi Tirkî anî ser kurmancî. Çi gava ez kurmanciya wê şîrê vedikim dixwînim, ez dibêjim qey min ji Tirkî ji Cahit Sıtkı Tarancı tercüme nekiriye. Lê min direkt bixa bi kurmancî nivîsiye. Ku ne ezim jî ez rind zanim şairekî depresîfî derbederî navdirêjî nav Cahit Sıtkı Tarancı Ömer Faruk Baran ew şîîr çêkiriye. Îşev cara pêşî giriyam li ber pencereya min a pejmûr de. Kanî mal û eyal, kanîn zerrûzêç, ka min çi fehm kir ji meyxane û kerxaneya vê heyatê. Her şev wisa sariya taxa min, ka sepa çi nabînim sirra vê seadetê. Dembaş godarên delal vara Parxudres podcast'e. Ez Ömer Faruk Baran ji vê podcastê mektûbeka guhdar de radigihînim. Vê saetê vê deqê hûn dikubin bi vê mektûbê biwerame. Qedehek şeraba din vedixwediya min dest bi giriyê dike, digirî û di ber hêsirên xwe ra dewam dike hêdî hêdî. Bavê min ji camî dernediket meha Remezanê. Ez biçûka malê kûçika malê bûm. Sahur û fitarên ku xwişkê min hazir dikirin, min dibirin di paceyên camiyê ra didan bavê xwe. Min tenê destên wî didîtin, destên spî bûn, destên narîn bûn. Xwarin ji destên min digirt, digot eferim kîza min, sağ bî, Xwedê ji te razî be û pace digirt. Dawiya meha Remezanê serê sibê li camiyê nimêja Eîdê dikir û dihat malê. Sakîn e, hinekî din sakîn dikim diya xwe. Dixwazim hêsirên wê kêm bibin, dixwazim negirî û bêje, digirî û dibêje. Gava bavê min dihat malê her daîm ew diya min pev diçûn. Çi gava dengên wan bilind dibûn, diya min jê re digot Miskov! Miskov çi ye dipirsim ji diya xwe. Min jî pir merak dikir. Min digot qey ji bo misilmanên baş dibêjin Miskov. Çi digot min behsa çi dikir? Ecêb bû di Eîdan da ehbab û eqrebayên her kesî hebûn, lê yên bavê min tin hebûn. Aliya diya min wan tenê dihatin ji bo Eîdê. Di kûçeya me da jineka ixtiyar hebû, bavê min tenê diçû bavê. Zêde dibin hêsirên diya min. Dibêjim qey ji ber tesîra şerabê ye, lê tu nabêjî ji ber trajediyên heyata wê ye.
bi îskê îsk bi giriyeka wer xuyayê kûr di nale ji kezebê dewam dike diya min û ez di şeba me ya şerabî da detayên nû dielimim ji heyata wê. Navê diya min Rehîme ye. Sala 1961 li Swêrêgê tê dinê. Ew di nav dengên kurmancî û zazakî da bi Tirkî mezin dibe. Serê salên 1980 wan salên ew li unîversîteyê zimanê îngilîzî dixwîne, bi qanûnên Tirkiyê ji ber protesto û propagandayên ser zimanê Kurdî dikeve hepsê. Nêzî 2 salan li hepsê girtî dimîne diya min. Li hepsê dibêje şerma mezin fêdiya giran. Ez ji ber Kurdî ketim hepsê lê ez Kurdî nizanim. Dûra derdikeve ji hepsê. Kurdî dielime diya min. Dûra bi saya îngilîziya xwe di şîrketekê da îş dibîne, dest bi kar dike. Sala 1985 xeberê didin wê dibêjin were bavê te li ber sekratê ye. Radibe diçe Swêrêgê diya min. Bavê xwe di nav nivînan da dibîne. Destên bavê xwe digire diya min. Ew destên narîn, ew destên spî, ew destên ji reh dikevin. Di ber sekeratê da dike loxalox bavê wê. Çi dibêjî bavo, çi dixwazî dibêje diya min. Bi dengekî bi zorê tê bihîstin, Rahîme, min bibe xarpêt qîzem. Min bibe xarpêt. Miskov û xarpêt meraq ji diya min ra dimire bavê diya min. Li malê çend kaxatên kevn didin wê. Dibêjin em ê herin wî li camiyê bişon, tu jî here kaxeta wî ya mirinê terxe. Diya min gava diçe daireya nüfusê ku kaxeta mirinê derxe, di nav belgeyan da ser kaxetekê navekî dibîne. Sarkîs. Ser Sarkîs hatiye xêzkirin, reşkirin. û li ser Hüseyin hatiye nivîsîn. Morek jî heye li ser kaxetê bi rengê sor. Mühtedî. Piştî merasîma definkirinê û saetên pêşîyên taziyeyê diya min xwe ranagire û ji mezinên malê meseleya Sarkîs dipirse. Di serî da kes dengê xwe nake, lê dûra mesele li ser meseleyê dibêjin. Sala 1915 wê sala ku Ermenî hatine kuştin, bavê diya min Sarkîs 8 salî bûye. Maleka misilman ew girtiye, ew sinet kiriye û navê wî kiriye Hüseyin. Sarkîs, Hüseyin, Mühtedî, Xarpêt, Miskov, qê Moskov e, diya min şok dibe. Hêrsa diya min tam radibe û diqîre û digirî bêtir ji şeva me ya şerabî. Gava diya min dipirse, dibêje we çima heta niha ji min veşart? Mezinên malê ji diya min re dibêjin ji ber ku te unîversite dixwand û tu ketî hepsê jî me ji te re mesele negot. Paşê heta Ermenistanê jî diçe. Diçe li defterên dêran dinire diya min ji bo bavê xwe û hinek detayên din dibîne. Mala bavê diya min ji Xarpêtê bûne. Bavê diya min dîplomat bûye û qelenderekî dewra xwe dihatiye hesibandin. Xwişkên bavê diya min hebûne. Marî û Anna. Diçûne mekteba Fransızan li Xarpêtê. Digirî diya min, çavê min jî tije hêsir. Destên diya xwe digirim. Destên wê yên spî, destên wê yên narîn, destên wê yên rih têda hîn. Dayê dibêjim, dayê, em rojekê herin Xarpêt.
Vara Parxodres podcast'e. بلوگر زنار خامو د خاطراین خدا به حز و حرمتک مزن بحثا محمد امین بوزارستان دکه. زنار خامو د بیجه نابه محمد امین بوزارستان جبر کارو کتاب نوین سر کردان هین سر سال 1907 به حرمت دهات گوتن و هر گنجی دخواست روژه که وی ببینه به وی رارونه. گنج زنار کو سال 1974 لویران شهر کتابچه بویه هاوینا و ساله چوی استنبوله چوی وشانخانه کوراله کو کتاب نبستینه. دما گنج زنار لوشانخانه کوراله بویه کنجن رشله چنته دستان دا به سلاوکا کبار محمد امین بوزارستان کتیه هندر لیوی او ناس نکریه. پر نسکنیه لوشانخانه محمد امین بوزارستان هما در کتیه چویه و پشتی چویه گنج زنار را گوتنه دوزانی او کی بو محمد امین بوزارستان بو. زنار خامو د بیجه دما من بهیست او محمد امین بوزارستانه من باز دا دروا جبو کو از وی ببینم و پی تواف ببم به دست وی بگرم ودر رویام لیمن ندید از پر لبرکتم. محمد امین بوزارستان جبر حبس و تالوکه ایندن ج ترکیه درکتیه التجا کریه سال 1979 چویه سویده. ساله که لدوی سال 1908 زنار خاموجی درباسی سویدی بویه وی او امریکی کنجن رشله چنته دستان دا لور دیتیه برا رونشتیه. سال 1985 زنار خامو د دفتر خدا سر محمد امین بوزارستان گوتیه براستی جی کسوی نابینه تجاری ناچه جوینان ناچه شینو شایین کردان ور دمال خدایه و وک موریان دخبته. روپورتاجن دکووارن نولا دنگ و دنگ کوم کارتا درکتنه رابر دکن کو محمد امین بوزارستان پشتی دست به حیاتا لسویده کریه سال 1908 پروگرام خوایا 20 سالان پروگرام حتی سال 10,000 چیکریه و لگور وی خبتیه. کووارا نوبهار سال 2013 هان به ریبری آیهان گویری سر محمد امین بوزارستان دوسیه یک حاضر کریه. آیهان گویری دسپیکا دوسیه ده بیجه جبو ادبیات و زمان و فولکلور کردان محمد امین بوزارستان قناقه که گرینگه و به خیره خبات انوی گلک مسئله خورتر و زوتر هاتنه دیتن. روحات علاقم دوسیه دا باله دکچینه سر مموزین احمد خانی یا محمد امین بوزارستان سال 1968 تیوی ترجمه به ترکی درخستیه و دبیجه وی کتابه دربکا مزن لوان هیزان خست کو هبونا ادبیات کردی انکار دکرن. خاطره که د نویسا مارتین وان برونسان دا اتمسفر وان سالان تام رابرده که مارتین وان برونسان دبیجه سال 1975 لگندکی مردینه نسخه که وی مموزینا به ترجمه محمد امین بوزارستان هدیه دانوی. نسخه جوان نسخه به رتبت بیه که چند سالان دبن آخدا هاتنه وشارتن. مدیاکار مطلو چویروغلو بری 2010 بکده د سر دنگ امریکا را به محمد امین بوزارستان را خبر دایه. گاوا مطلو چویروغلو ج محمد امین بوزارستان را دبیجه امتلسر رادیو و تلویزیون نابینن او دبیجه نه عادت ویه کو او د تلویزیون دا خانیشان بده و قلاخا بکه و دبیجه کسی اندغازن وی ناس بکن دکارن کتابین وی بخوینن. او محمد امین بوزارستان او سیدا کو کت دلان دنگ دا نه سباتا 2026 ل ابسالا سویدی به حیاتکا لسر نودی خستیه دور ج دیار بکرا لیهاتی دنه جاندا. و نها اف چند سال از سر فرهنگا کردی خبتم سال 2001 من دست پیکر و جلد پیشین تمام بو ایدی نزدیک چاپ کرنیه از هیویدارم که انشالله دست پیکا پاییزا 2011 دا خلاص ببد چاپا و درکوه و بگیجه دست خواندوان کرد و بگیجه دست همی روشنبیر کرد و همی گل کرد او فرهنگ کردی و کردی من آماده کریه یعنی تن فرهنگا کردیه و داخوازا من آمانجا من او بو که و نهاجی او
که گله کرد زمان خوب بریا زمان خوب فیر ببه ناوین تشتان بریا زمان خوب فیر ببه اف تشتیه بزمان خوب فیر ببه جبروی یکیجی من ریار دا که بکردی و کردی بتنی فرهنگا کردی به لگورا برنامه من سه جلدین دیجی وی هبن جلد پیشین جی تیپا آیه حتی تیپا دیه و سه جلدین دیجی هیوی دارم انشالله ام بکارن تمام بکن واجی بگینن دست خواندوان کرد داخوازا من آمانجا من هر اوه که اف فرهنگ به تمام کرن و بگیجه دست گله کرد باشه مامۆستا بازرسان امیجه چاورانه که فرهنگت هجا ببینن و هر وها گلک سپاسیت دکین جبو کدو امگتل سر زمان و چاندا کردی استغفر الله از جورا سپاس دکم و از وک مروفکی کرد شخرا وظیفه بینم که جبو زمان کردی جبو چانده کردی کار و خباتین کش دست من بین از بکم و بگینم دست گله کرد و از جورا سپاس دکم وارا پرخودرس پودکسته قهوه که دستینی باریستا حق قهوه دبیجه تو دبیجی thank you دا حق قهوه ببره قارته جتا دستینه باریستا و دبیجه thank you قهوه ددتا باریستا تو دبیجی thank you پاشه جبر thank you یاته باریستا دیسا دبیجه thank you تجی جبر thank you یا باریستا دیسا دبیجی thank you به وی دانستاندنه تم معنی thank you نامینه ایدی و هر دو هیلجی ج نازکی و نزاکت دوستن و تن حد کرخینه د گاردیانا بریتانیا سباتا 2026 سر کلتورا تنکیوی نویسکا بگازن جوشان دیه کو بوان گوتنان دست پیده که. به نویسه تی گوتن کو بریتانی هر رو 64 میلیون ایمیلین به تک کلمه که به تنکسه تنه جه هبدورا دشینین کو بوان 16433 تن کاربون لدنه دکه و بقاسی تیاره اک 81,000 جاران جه لندن هر مادریته. از به کلتورا تنکیوی مزن نبوم. به معنی و مدنیتا تنکیوی گوتنا کو از پیشی علمیم تشکر ederim bu لمکتبا ترکان. به من وردهات کو تشکر ederim تنه جکسن غریب را تیگوتن. ملمالا خوا تو تشکر ندکر چنکو. من نکانه بو جه ناسه کی خارا جه دوسته کی خارا بگوتا تشکر ederim. مزنن ما د دانستاندنان دا به معنی تشکر ederim'e دگوتن تشکر دکم ساغ بی برخودار بی. جوان هر سه گوتنان برخودار بی به من عجیب دهات. دگوتن برخودار بی یعنی به برخو بدار بی. یعنی برکت لبر مالاته به. او منطقه ملت بو دوز. لی اتیمولوژی تشتگیدن ده بیجه. برخودار بی گوتنا زمان ایرانیه. جبر و خارنه چه بویه. دورا ج دردورین سیاسی سپاس دکم لبر گوهن من کت. دما من دست به خاندنا کتابین به کردی کر از دیسا لوی راست هاتم. گوتنا وی چتن دهات به من دست پیکتا. سپاس دکم. به درسین مکتبه من زانبو به ترکی کو یک دبیجه تشکر ederim جوابا کبار rica ederim'e. کو یک به انگلیزی دبیجه thank you جواب you are welcome. لیدو سپاس دکمه چه دهات گوتن من نزانبو و او بسالان مراققا مزن بو جمن را. حتی کو از سپاس خاشه علمیم من پر سپاس دکم به جواب پیشتن. نج نبونا نزاکته ج نزانیه. دمکی چند نویسکار کتبو نقرکن هفدو سر کوکین سپاس و شاباشه. لگور هنکان هر دو کلمه لسر عینی کوکی بون. لگور هنک اندن جی تعلقه اوان به هفدورات نبو. شاعر شیرگله آرژان آری جاره که پشتی من جویرا گوتبو سپاس دکم گوتبو سپاس بسری خواه بخواه فعیله. تن سپاس بسه. جوی چاقه وروا من سپاس دکم ترکان دیه. از دبیجم سپاس. بس از لحر داره نابیجم سپاس. چونکو هینجی لسر سپاس سوتکی سیاسی هیا و دکاره به بلا لسر من. سر مسئله پیروز به نوروز را هات کت حیاتامه. نوروزات پیروز به. نه ده معنی مقدسی دابو، فعیل بو، پیروز کرن بو پیروز. مریکا میا لبر پروگرام دینی ین ترت کردیا وقتا که ترت شش بو رو دونشت، رو که جمن را گوت خوجه جد بیجن قرآن پیروز نتشتکی گناه. هر کو تی بیرا من دکنم به حال کلمه این ما. آمن جی گوتنا منا نه گناه ساغ بیه. ده معنی تنکیوی دا از لحر داره سربست ده بیجم ساغ بی. حتی کو سپاس جی ده به کلمه که نورمال حتی کو
ترس و خوفه چناکه لتداره. پرخودرس پودکست وان وشانن خوا به دستکین گهداران دکه دلال گهدار. اگر کیفاته جه وشانا پرخودرس پودکست راته تو جی دکاری جه لینکا پاترونه دستکی بدی. سپاس. ساغ بی. برخودار بی. Thank you آخری. Thank you. دنباش گودارین دلال وارا پرخودرس پودکسته. زمر فاروق باران جوه پودکسته نوتن خاین سر کلتور، سنات و ادبیات رادگینم. و ساعتی و دقیقه اونلکبن به دنگ خواه بورامه. سیاستوانا سرهدی یکسل آوشار هلکاوی اردخان هلکاوی انقره خاطراین خان نویسینه. خاطرا به خطین سیاسی جنیو ست سالا بیستان به دانستاندنن به کردان و ترکان را حتی سر ست سالا بیستو یکی هاتنه. یکسل آوشار به اشکنجه خانه این دربه یا ایدولا 1908 دست به خاطرایان کریه و گنجی خیا لانقره و حبس ماماقه چویه چلوچیاین اردخان و خوچوانه. ده خاطرایان دا یکسل آوشار ده بیجه او اصلا بادکین لحیلا دیار بکرن و تعلقه وان به آوشارین ترکان را تنه. یکسل آوشار ده بیجه او به اصل و فصل بادکیان شروان بونه و وطان وانه لأردخانه ده چاو ده به ملت دا میدان و حوشا شیران بویه و حوشا شیران به موتاسیون بویه حوشیر. آفشار سال 1934 به قانون دولت ترکیه بویه سوئیس میوان دبیجه یکسل آفشار لدبیجه شینین اردخانه هینجی جوان را دبیجن مالا حوشاریا. به بلگه این سر کوچ و کاروانان یکسل آفشار ده خاطرایان ده دغازه کردبونا خواهی اثبات بکه لی هم تالیا تالی هم داویا داوی انسان خواه جکی جان ملتی هیس بکه او ملته. مثلا ستاره تلویزیون ترکان هولیا آوشارا جعین عشیره جعین مالا هاوشاریا هرچه قاس یک کلمه به کردی لدوی و دکوین جی ده رپورتاجم داده بیجه از دمابینا کردبون و ترکبون ده آسیمامه لی از خواه ترک هیستکم. یکسل آوشار ده خاطرایان دا بحثا هولیا آوشار جی دکه ده بیجه جنین خوچووانه لگور هیلندن هنگیدن آزاد و سربست مزن بونه و هولیا آوشار جی نیشانا ویکه. باله دکشینه سر تسیرا روسان لسر سرهده یکسل آوشار و ده بیجه به خیره کلتورا وان جنین وان هنگیدن راحت حرکت کرنه. لأردخانه به کردبونکا ناتورال مزن بویه یکسل آوشار و دما انقره به خاندنا انیورسیته را بویه مرکز حیاتا و به ددکاوی را کتیه رفو سفین سیاست جی. وان دمین سر سال 1907 لدردورین سیاسی این کردان جن پر هندک بونه. دیالوگا که جانیب یلدرم و یکسل آوشار و روشه رند را بردکه. یکسل آوشار ده بیجه روکی از لدادا قوی جبو چای فراقان دشومه من نهری جانیب یلدرم هات و گوت ده چرا فراقان دشوی قیزامن؟ من جی گوت ویزا میشانه هلال پیسیه هلال گماره بنیره. جانیب آبی جی گوت او میش گش میرن. حوالین مین میر نویرن نیزی کتابن و میش جخارا کرنه وکیل. و تا گس کن ها. و از کنان مرم دبیجه یکسل آوشار. به دربه عسکری یا مارت 1971 را او کن دبه گیری ددقاو دی گرتن. هرتش تل دوشه هر کس بلا ولا دبه. پشتی شوق و شینین پیشی ایجار کرد لدورا کوکین گاوا رزگاری آلا رزگاری ریا آزادی و پککی کم دبن و دربه عسکری یا ایلولا 1908 و یکسل آوشار جی
دوی دربه دا تیگرتن. شلف و تعزی دکین یکسلا و شار و هوالین وی و به جوپان لوان دخن ده حبسا ماماقی دا. سر اشکنجه این گران ده خطرایان دا گلک دتایان ده یکسلا و شار. جوان شوین رش و تاری بحثا سرسالکا بشاهیجی دکه یکسلا و شار بدلکی گش. دبیجه یک جدیار بکر، یک جاگری و یک جموشه و به سه عسکرین کرد را دوستانیه که به دزی دانیه و وان عسکران شوا سال 1908 دبری 1981 جه حبسیان را ستران و کلامین عیششان محمد شیغو و شبان پرور و شاکر و گوتنه و او جکیفان گریانه. پشتی جه حبسا ماماقی دردکه و تم دلشکستی لدوراخا دنه ریوک سلاوشار. دبیجه ترک لحفده خودی دردکه ون لی ام کرد به حال و به کس به هفده دکون و هفده سوشتار دکن. به رابونو کتنه به سیاست گاوا ج سالن 2020 و دگره لحیات دنیره یکسلاوشار دبیجه مسئله کردان مسئله اکا چتنه و چاره و درمان جی استراتژین ساغلم قادرو و ریبرین قالیبرین وان بلندن. دبیجه دا او ریکین نو ببینن هر کسی جان و خوین و مال و ملک دایه و مسئله کردان گرک چیروکا خوابیجه گرک بنویسه کو او سینرژیه که چکه. لوما دبیجه یکسل آفشار لوما و تیوی رندی راستی و شاشی و خرابیان خاطرین خاندیسینه. لوما گودارین دلال پرخودرس پودکست وان وشن انخا به دستکین گوداران دکه. اگر کیفا و ج پرخودرس پودکست راته هنجی دکارن ج پاترونه دستکی بدن. وگاوه بخاطره و وارا پرخودرس پودکسته. مزنین مین سروجی دگوتن حسرتی معرانه کو روکی ساغ و سلامت لچاوین انسانان بنیرن. جرکو دنه چه بویه دگوتن مزنین ما نه معران چاوین انسانان دینه نه جی انسانان چاوین معران. چونکو چطور کو انسان جمعران خوفه دگرن مار جی انسانان ورگا خوفه دگرن. هر دو هیل جی جهاv پر دترسن دگوتن وان مزنان. جوه ترسه و جوه پرسه د میتولوژیا مزنین درس مدا سر معران و چاوین انسانان مسئله که دبیجن وقتا توفان رابو مشکی که دگیمیا نوح پیغمبر دا چو کنجک کرساند و آف کتا گیمیه. نوح پیغمبر دبیجن گوت نعدت لوی ایشی لوی مشکی و چکیر چطو کرجی نکانه بو آف بسکنان دا. رابو لدوراخا لحیوانان نهیری دبیجن نوح پیغمبر و گوت کو کیوی آوه بسکنینه جمن چه بغازه زبدمه. جه حیوانان دبیجن مار رابو چو دیلا خیا دریج خست قلقا کو جه آف دکت گیمیه و ری لبر آوه گرت آف سکناند. پشتی توفانه دبیجن وقتا نوح پیغمبر چو جامی معری و گوت دبیجه کات چه دغازی معری دیل دریج گوت از چاوین انسانان دغازم. لسر وی خواستنه دبیجن نوح پیغمبر گوت خودی انسان خلقان دیه نمن تشتکی ناعیدی منه از نکنم تشتکی انسانان بدمته. دبیجن معری دیل دریج گوت نا ایله و بیله چاوین انسانان نترکاند اصرار کرد وی معری و جه نوح پیغمبر را گوت هر مادم هر کو کی انسان خلقان دیه هر جمع وی بویره خبر بده. نوح پیغمبر دبیجن دیکو خلاصی خاطرنه و چاره جی تنه وکیدن رابو چو جمع خوده حال مسئله جی را گوت. مسئله میتولوژیه دبیجن خوده جه نوح پیغمبر را گوت
مادام تتشتكي عايدي من ندا وطاتي جام من او معري هان چه دغازه از ددمه بس برا صبر که پیشتی کو کلین من مرن برا هر امانت خوابستینه دبیجن نه پیغمبر چو گوتنا خوده ج معري دلدرج را گوت و ویجی گوت تمام قبول کر لسر و مسئله تی گوتن کو هر تربکی معرکی خواهیه مار پشتی جنازه تنه دفن کرن دارن چاوان دخن و درا کیزک و کرمک یندن جی دارنه نویسکار نیکوس کازانچاکیس د زوربای دا ج زارو زمان قرکتر خود بیجه لهیل افریقا مار حیوانکی بقیمت پر پیروزه کو لگوروان جبر کو هر دریو حیوانی لاخی دکوه او تمام سرین اردزانه قازانچاکیس ج دوی قرکتر خوا معالند بیجه کسین سر تا قدم خاد سپیرن آخه به طاقت و قوتن که حیات دربان لوان دخینه جی زو بزو ناکوین لسر خاد مینن حتا دکوین بنی عرده لسر خامه نگین منن لآخه کتنه روکه بشو خونکی دبینم معرکی رشی قیری تیاره لپیش تربا منه لچاوین مندنیره و من شیار دکه ج خوا غفلته ترسیامه چند خلکین دنن پودکسته مامه لحیاته وارا پرخودرس پودکسته نویسکار روس لیو تولستوی د 67 سالی خدا دست به آجوتنا پسقلیته کریه. تاریخچین ادبیات دبیجن تولستوی و ساله سر مرنا کوروی 7 سالی کتیه دپرسیونه که گران و به پسقلیت جوه روشا هندره وید شوتان دیه هنکی دور کتیه. مالو مرین تولستوی در دورین محافظه‌کار جوی را گوتنه تو نه گنجکی، تو نه جاهلکی، تو نه نزانکی. تو پسقلیت جهابدرا نابنیدی. تیل درکی بکوی کسی کی تراکتنه. لی او گوتنین وان نخما نویسکار مزن بویه. نه گوتیه باو بارانه، نه گوتیه سارو سرمایه تولستوی. دمکا دریج دلیوی چو وقت خواستیه رابویه لپسقلیت خاصوار بویه و به مسافه دور دای دو زوقا خوا. ایرو ده پسیکولوژی دا متافورکا ناوی وی پسقلیت تولستوی هی کو معنی وی جبو تتشتی تجاری ندرنگه. نولا و مسئله تولستوی د تاریخ ادبیات دا توماس ستیونز جی به ماجرای کا دن مشهوره. توماس ستیونز نیسان 1884 قرار دایه کو ج سرکی امریکا هر سردن و د 103 رویان دا ج سان فرانسیسکو چیه باستنه. پشتی و گرا گاوا پیشی کوورکا پسقلیتان دبه سپونسور و توماس ستیونز جبو سرکی دنه هر سردن ج غربی بری خاده ولاتن شرقی. توماس ستیونز به پسقلیت د دو مهان دا ج لیورپول درباسی استانبول دبه. ج استانبول پیوا ملتین شرقی جارجران به ترس و خوف، جارجران به حیرانی لتوماس ستیونز و پسقلیتاوی دنیرن و دبیجن هسپی هسپکی عجیبه. ندخه نودخه لی ناوسته و را ناوسته. به گلک مسئله و منظره این عجیب توماس ستیونز گر خیال لغرب و شرق دنه تالیا سالا 1886 را دقدینه و دبه انسان پیشی کو دنیا به پسقلیت تور کریه. 100 سالا 19 100 سالا 20 و 100 سالا 21 300 سال. تیوی اوقاس گوهرین و گوهرین و پیشوچونین به تکرانجی پسقلیت هینجی دولات شرقی مسئله که انترسانه. نصرت من تواس هاوینا 2025 به کمک حوالن خاین ج اوربیته با باله بکشینه سر پاکشتنا طبیعت و اسراف نکرنا آوه به پسقلیت جرها بری خدای سریا دیاربکر جهلا سویرگ داگریای آدیامانه و جور دیسا آجوتیه رها. دره دا چه دیه چه ندیه لدفتر تلفون خانویسیه نصرت من تواس و دورا به وی دفتره ناوه
لوی پدالا مزوپوتامیا کتابک درخستیه. دکاندار و زاروکین چاو لوی کما به پسکلیتان کتنه جوان را تم گوتنه هلو بو سلاو داینه و هر روش باشه که نصرت من تواس او خودین هلویان خستنه شوکه. تنه او هلو و او روش باش را بردکن که آجوتنا پسکلیتی هینی جی ج کیف و زوق و سپورک زدتر کارکی غریب و غربی ده حسباندن. نصرت من تواس ده کتاب دا بخواد بیجه جبر کو از 45 سالی بوم و من داجود پیشی هر کسی به حیرانی لمندنیری. چونکو لبا ملت ما هینجی پسکلیت ایشه خورتانه تنه ایشه گنجانه. تولستوی 25 نیسان 1895 ده دفتر خدا ده بیجه انسان سر پسکلیتا وی چی بفکرین جی نخماویه. ده بیجه آجوتنا وی نه عیبه و نه گناه و ده بیجه کیفاوی به پسکلیت ده به کیفا زاروکان. وارا پرخودرس پودکسته. اتیمولوژی دبیجه کفر بعربی لسر معنی رد کرنا دین تی گوتن و کوکاویجی کفرا به آرامی سوریانیه کو معنی اوی انکار کرنه. به کرمانجی کفری کتیه معنی شورین پیسو گران و عینی نولاوی دوی معنی دا جیر، دجون، سخیف، زیف، خبر، قصه و بلکی چند کلمه اندن جهنه. من او کلمه گش بیستنه ده متنان دا از لی راستاتمه بس جوان گشان از پیشی علمیم خبر بو. ده زاروکی خدا من خبر نده گوتن و که هنکان جهنکان را خبرین به جن و ماک ده گوتن از شوق دبوم. لشون خاصار دبوم من جبر وان و فدید کر. خبر لدوی انسان معقول و مناسب ندکتن لگور تربیه از بمزن دبوم. قی از ج معقولی و مناسبیه جوی تربیه دور کتم پشتی 20 سالی من به جنوماک یک خبر ج دوی من جی درکتن. لی من فرق دکر کو خبر لدوی من ندهاتن. هنک حوالین من کو خبر دگوتن دورا خاشین دکرن. دکانیان دگوت قی شکر ج دوی نوان دبارن. آپ من رحمتی محمد علی برکل جیوار بو. خبر آوی کلمه یک به عربی یک به ترکی کلب اول کلب بو به معنی کوچک کره کوچکان لی کس جوی خبر آوی ندق حری دل کسی جه ندش کس. ده ادبیات دا یاشار کمال به خبر نخوا مشهوره لی ایویجی او خبر خملا دویوی بونه کس جه نده ایشیایه. به سالانه ده پستپستین ادبی دا ده بیسم کو یاشار کمال ج سروک پکه عبدالله اوجلان را خبر گوتنه. ده ورسیونن به مسئله هنه. ده یکی دا ده گوتن کو عبدالله اوجلان تلفون کریه یاشار کمال خواستیه کو سروی رومانه که بنویسه و یاشار کمال گوتیه تو کی کو و چه هاتیه بر دیو گوتیه. آدو دیان ده ورسیون آدو دیان دا ده گوتن کو عبدالله اوجلان گوتیه یاشار کمال نتنویس کاره و یاشار کمال جی دما به تلفون فرسند بدست کتیه ج عبدالله اوجلان را خبر لسر خبران گوتنه. ده هر دو ورسیونان دا جی ده گوتن کو عبدالله اوجلان گوتیه خبر انت لسر سری من یاشار به از جتا ناقحرم. راست نه راست هر دو ورسیون جی رابر دکن کو خبر خملا دوی یاشار کمال بونه. بلکی وی به دو زمانان به کردی و به ترکی خبر دگوتن. سکتر خبر اکا به ترکیه جوی زمانی کتیه زمان بالکانان، زمان یونانان و زمان کردان. ده کرمانجی دا سکتر به با قوتاندن تی گوتن و سکتر بکه جبو گهندانه. مثلا یکی ج مالاخا بقوتینه بقحروی بیجه سکتر به. یکی را بغازه بیجه گه مدویشی و بیجه سکتر که ویشی.
سکتر بکه. آنالوژیا خبر سکتر هرچقاس میرانه جی ده کلامکا سرهده دا قیزا ملیکی ج طلبه کی باوی خراد بیجه سکتر به. ده کلام دا فقی حسن و تیلی عیشانا قیزا ملا محمد هنه و مسئله سر 100 سالا بیستان قومیه. لگور کلام فقی حسن و تیلی عیشان پشتی چاو لحف دکون به گوتنا وی زمانی دست به فلرت دکن. تیلی عیشان ده بیجه لولو فقیو بجناته نکینه ندریجه جه کیفی را شاخ داویجه تو اصلو اساس خاج من را ببیجه. فقی حسن ده بیجه از شوشمه تو فینجانی، از باغم تو بستانی، از زارم تو زمانی و خادده ناس کردن. ایجار تیلی عیشان کو ده پرسه که فقی حسن زوجیه نزوجیه، فقی حسن ده بیجه لیلی کچکی از جتیران تیری پرسپیمه از سر چی تو پرده کونه مال بابتر رو نشتیمه. از دارم شانسیته بو طالح من بو از سالا پار زوجیمه. تیلی عیشان ده بیجه دیسا قبول از هیوی ورم بتره. فقی حسن جی ده بیجه لیلی کچکی هر توی و در چه سکنی مال خرابه تدلی من کره سیلک جسیل حسنی ده آگرک دابو سر یک دابنی مال خرابه لسر دوشگا رسول اکرم تو دیو خوشکا منی. تیلی عیشان لسر وی گوتنه ده بیجه ریکا گنده ما ری جعده گلی و گوتنین برادایی بوش و بفایده مال خرابو تدست بنازیان کریه رابه بگره کتاب و دفترین خواه سکتر به هر جگنده مایه. سکتر به هر جگنده مایه سکتر لو دبیجن شاکرو و مسئله یا دلی که ورلیکتی بیزات بخوا جزارو زمان فقی حسن بیستیه تاوی سکتر یکی. تالیا سالا 2009 را مجی جدبی عثمان بایدمیر سکترک بیست بو. عثمان بایدمیر کو وان چاغان ریبریا بلدیه دیار بکر دکر و بقاسی لیدر دولت که گرانیا خواه بو سر گرتنا هنک سیاستچین کرد گوتو بو مساجک وان بو حکومت هیه و لپیش میکروفون و کامرایان سکترک و وشاند بو. Ve bir kez daha hükümete ve devlet aklına bir mesajımız var. Bizi şahin ve güvercin diye ayırmayın. Hassiktir diyoruz. Hassiktir. پرخودرس پودکست وان وشان نخا به دستکین گهدارین نولاته دکه دلال گهدار. اگر تو جوشان پرخودرس پودکست هست کی دستکی بده شکرم آخا. نا اگر تو حزناکی جی سکتر که. دم باش گهدارین دلال وارا پرخودرس پودکسته. از عمر فاروق باران جوی پودکستی نوتین خاین سر کلتور، سنات و ادبیات رادگینم و ساعتی و دقیقی اون لکبن به دنگ خواب و ورمه. جانیب یلدرم ده خاطرای نخاین دیاربکری دا باله دکشین سر زمانبازی سلیمان نظیف و ده بیجه که همشری وی ده وقت خدا دیپلوماتکی کورو دیرین بویه. لگور نقل کرنا جانیب یلدرم گاوا اکرم جمیل پاشا و قدری جمیل پاشا ج سلیمان نظیف را بحثا کارین خاین لوزان دکرنه سلیمان نظیف جوان خارزی نخاین خام و خورت را دگوتیه گره من هون نچینه لوزانه هون چونه زوزانه سر و گوتنا تیراخا معنادار جانیب یلدرم ده بیجه سلیمان نظیف به و گوتنه دخواستیه که بیجه تحصیل و نت تحصیل و هون لسر ملت و ملیت جی تشتکی نزانن. ده شور و شرطن ایرو رو دا اکرم جمیل پاشا و قدری جمیل پاشا اشکره لعیان بیانه پیشنگین کرد پروریتن حسباندن لی سلیمان نظیف به کار و کرنخا به ریبریا با رزگاریا ترکان تیناس کرن. بس هنک خاطرا و راپورین استخبارات انگلزان رابر دکن که لسر سلیمان نظیف یک اشارتین کرد پروری هبونه لی دورا ایدی کو چی بویه وی او پروری جخا داوشان دیه و داگریای سر ریا ترک پروریه.
مثلا جایت تانیول د کتابا خیا سر کردان و ترکان دا بحثا لهو راستاتنکا یحیی کمال و سلیمان نازیف دکه. او هر دو شاعرین د داویا سالن 1910 را به اشغال استانبول را به هف را کتن ماتمکا ملی روکی لبیغلیه لهو راستین. به گوتنا یحیی کمال به سلیمان نازیف چطور کو جاو لوی دکه و کیف خاشت به و دبیجه یحیی براو مسئله که مهم هیه لازمه ازو تو هرن لجیه کرونن خبر بدن هر دو شاعرین شیرا ترکی در باسی رستورانه که دبن و سر و مسئله یا مهم خبر ددن سلیمان نازیف ج یحیی کمال را دبیجه براو کرد لستانبول جمعیتی که چه دیکن. ده حال حاضر دا تمام ملت دنیج ترکان نفرت دیکن. نابه ام لسر ناوی ترکان حرکت بکن. ام هرن لدورا و جمعیتا کردان کن ببن و جور بمشینن مجادله یاخا. یحیی کمال و تکلیفی رد که و سلیمان نازیف جی جویریه و دگرینه. لومای هر حال سال 1919 ده هنک بلگین انگلیزان دا سکنو سیاستا سلیمان نازیف گه لخیرا کردان خویاده که گه لخیرا ترکان و گه جی لخیرا هر دو ملتان. البته انگلیزین زانا گمان داتینن سر و دودلیه و در راپوره که دا جی دبیجن بلکی سلیمان نازیف تنه بو نحو فایده حکومت ترک لمسئله کردان دنیره. دلان دا عقلان دا تاریخ ده زانین کو سلیمان نازیف سال 1927 چند سالان پشتی آوابونا جمهوریت ترکیه مریه. ج ادبیات ترکی یعقوب قادری به زمانه کی قحط دا دبیجه سلیمان نازیف رو ندای مصطفی کمال ج مجادله خیا ملی پوشمان بویه و د تالیا حیات هراجی کتیه حالکی غزان و پریشان. یعقوب قادریه دبیجه سلیمان نازیف لنشان تاشی استانبوله لمالکا بچوک د اوده اکا تنگو تاری دا بیکو ناسک کسک لجمعوی هبه جانه خاج دستایه و یعقوب قادری جوه ماله باله دکشینه سر سیوکا گزک لکتی لسر ماسیا لبر سر سلیمان نازیف. Vara Parxodres Podcast'ı. لداوت و دیلانه وخواه چایا سیلانه. تاسک آو و آسپرین نامینه ایشو برین. جغارا ما سورو مورو امدکشینن ماربورو. کی هات؟ مندو هات. بچه هات؟ بفیات. او رکلامین تعمتزه ین کو مره ایرو روژی کانه بیتر سوقیغه بشغلینه سالا 1991 به قلم میزاحشور محمود لوندی ده کووارا آرمان جدا درکتنه. میزاحشور محمود لوندی دوی نویسا خدا ده زانین کو اوی به حواله کی خارا شرکت که رکلامان چکه و نابه وی شرکتی جبکه تندور. لسر سببا بجارتنا نابه تندوره محمود لوندی به تعنو و تناز ده بیجه هر تشتی کو ام نو آوا دکن دوی کو لسر بنگه ها عرف و عدت مبه. دناو ملت مداجی جارا پیشی رکلام بلاش لبر تندوری هاتیه کرن. مثلا لگندان وقتا کو جند چن بر تندوری هم نان خاد پیجن هم جی بحثا گندین خادکن. رکلام کره فلان کس دکن پس نه کچا فلان کس ددن. محمود لوندی به نویسین بوی رنگی ج سال 1908 حتی سری سال 10,000 قنجکین قرفه ین کووار و روزنامه دا گرتنه. بو ام مسئله دسپیکا میزاهاوی و دورکتناوی جوه میزاهی هو ببن بری او ج دیاربکر بر به ستوکهلم و بریکه و ما خادسر خاطران را گیهانده و دو وقت که پر تنگ دا چند پرسین مراق دانه سر مراقان ج پرسین. لسر دسپیکا کارو کوبارن میزاهی محمود لوندی دبیجه وی سال 1985 به کووارا میرکوت دست بویشی کریه.
میرکوتا کو آدرسا وی ستوکهولم بویه و چاقه به دستکین فینانسال این کسین مینا مالمیسانش و محمد امین بوزارسلان لچاپخانه یا انستیتویا کردیا پاریسی هاتیه چاپ کرن. چه میزاهکا مالمیرات میزاه کو هزاخا ج دیاربکر گرتیه لپاریس چاپ بویه و لستوکهولم هاتیه بلا کرن. میزاه شور دوراخا محمود لواندی دبیجه در دوراوی وان سالان لسر ترادیسیونکا چپ و سوسیالیست بویه کو وی حنکین خا به سلوگان سیاسی جی کریه و به بیانکا برجوازی گوتیه بمره نانو پیواز بجی گوشت و برنج. محمود لواندی ده زانین کو وی ج محمود باقسی حتی محمد زون حتی شبان پرور بی کو وان رنجیده بکه سر گلک نافداران شور میزاهی لهوانینه و گوتنی تینه بر مسئله مشهور سر کردبونا الویس پرسلی. سالین 1908 محمود لواندی ده نویسکا خدا لور هینجی ایجاب دکه کو ام ببیجن نویسکا میزاهیه دبیجه الویس پرسلی به اصل خوا جهیلا مردینه و ایدا دکه کو ناوی وی ده راستی دا کرتویه و او الویس جی جسترانکا ویا سر درگیستیاوی چه بویه. لگور لیکولینا میزاهی یا محمود لواندی کرتو پشتی شکستنا سرلدانا شیخ سعید به سرگونیا باوی خارا چیه امریکا و لور بو یارا خیال مردینه سترانک چه کریه کو تداد بیجه از لوی سری تو لوی سری ور دیل برامن ور وی سری. از لوی سری یا سترانه بویه الوی سری اوجی بویه الویس و داوی داجی الویس چه بویه. لگور گوتنا محمود لواندی وان چاغان او مسئله ده کوبارو روزنامه عراق و ترکیه ده درکیتیه. بس ند میزاهه لی به مقصد اندن. محمود لواندی ده بیجه روزنامه حریت یا ترکیه سروی نویسه که بنابه دروین کردان حاضر کریه. بیراجی تمام جیانا راستین الویس پرسلی وشاندیه کو وان بخاجی و چاقه اوقاس دتای سر جیاناوی نزانه بویه. لسر پرسا تچی اسکر گاوات او نوچه حریت دیت محمود لواندی جوابکا ور معنادار داده کو مسئله کردان و ترکان به تراژدیه که تعریف دکه. محمود لواندی ده بیجه گاوا من او نویسا حریت دیت من گوت وانا جمیزا همه جی فهمناک. او نویسین میزاهی ین محمود لواندی ین سال 1908 و سال 1909 ده کتابا ناو کامپیوترا بردل من دا هاتنه کوم کرن. تفی کو به دهان سال ده سر نویسان را درباس بونه جبر مشار و مسئلین مین بقاسی سر درزی جی پیشکتن ندینه مرد بیجه قی او نویس دو نه پیر هاتنه نویسین. بروسک آریان کو گلانا 2020 ج پودکستا لسر پیان چند کلام سر میزاها محمود لواندی پیویه دبیجه اکتوال بونا وان نویسان بو میزاه سرکتن بیجی بو جواک بنکتنه. گاوا مج محمود لواندی سببا دورکتنا ویا جمیزاه پرسی نه زواج و زاروک نه دم و دوران نه غربت و غریبی وی نکانه بو راست سببک بگوتا. بس بیامه بروسک آریان ده پودکست خدا تسبیتکا راست کریه. جبر کو میزاه جی تاثیر لملت اما نکریه محمود لواندی بو نکه و تکراره بو خوا دوباره نکه به معنی میزاه خوا لشنا خوا اشتیه و بره خدای کارندن. ایرو حیفا مزن حیفا ملت ما کو جزودای دوار نویس دا میزاه شوره کی مینا محمود لواندی در نخستیه جخا. محمود لواندی کو ده نویس که خوایا سال 1994 دا ده بیجه دنیا چه غریبه بلکه جی نه دنیا لی انسان چه غریبن. انسان مخلوقات هری با عقل و هری بی انصافن. حیوان جی مخلوقات هری بی عقل و بی گناهن. جبو حیوانان خارن هبه بسه قیمه خاپتینن. جبو انسانان خارن هبه تشتگیدن دغازن. تشتگیدن هبه ایجار تشتکیتر دغازن. تشتکیتر هبه ایجار همو تشتان دغازن. همو تشی هبن ایجار هبو تدکوژن. گر کسک تنبه بکوژن ایجار خاد کجن. لبیامن دیساجی فرقا هری مزن دنابرا انسان و حیوانان ده اوه کو انسان دروان دکن لی حیوان ناکن.